في ناس تسأل، حتى تسأل فينا شنو رمضان، الناس يفطروا في تونس ولا لا. أنا نحب نوصل رسالة. في البداية نقول لك لكل امرئ يومئذ شأن يغنيه، فهمتي؟ أنا نشوف في تونس أن تونس مش دولة مختصرة على التوانسة بس، تونس دولة فيها سياحة وفيها جميع الجنسيات في العالم، فيها فرنسيس، فيها أمريكان. أنا مرات نشوف حد يفطر، بالنسبة للأجانب يفطروا عادي قدامنا وهم مش توانسة، فهمتي؟ بس الحاجة المطلوبة، أنا شفت القهاوي اللي مسموحة في تونس هني أن يدخلوا لها الأجانب، طبعا مش من تونس، مغطينها بالجرايد. هذه الحاجة عجبتني. طبعا انت يعني بتجي تفطر، انت اجنبي جاي من امريكا ولا من فرنسا، عندك قهوه تخش لها او restaurant كما تقولوا، كافيه، مغطيه بالجريده ولا مغطينها، لان هذه مسموح بها، هذا احتراما للمسلم ان ما يفطرش مثلا قدام المسلمين، وهذه حاجه عجبتني في تونس.